والله تعجبني انت يا اخي. انت سعد الطنيخه المليان. سعد الكلثم. هني لا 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 كذي. ايش بتسوون انتم؟ بيشرح شيء بس دقيقة. ترى مو reality. لا لا، هني هني هني، لا لا، done كذي done. الان فقره احمد سعود بيقدم شيء للشباب. عبد الله. كذا. ايوه كذي. لا عد مد عدل كني ايوه وراك انت عدل كذي. ايوه تمام. يبي يدك اللون مع جسمك. مدها مدها. ترى قشر ظهرك. بس انطر، لا تحرك. يمين بالله ما اروح البحرين معكم ترى. والله اسمع والله عبد الله والله بتروح.